گلشن حديد جا 20 کان وڌيڪ فيملي پبلڪ پارڪ بنيادي سهولتن کان محروم آهن. علائقي واسين جو ڇا چوڻ آهي، اچو ته علائقي واسين سان ڳالهه ٻولهه ڪريون. ويهن کان مٿي پارڪ به آهن ۽ ڏيڍ پوڻا 2 لک رپيا آبادي به آهي هتي گلشن حديد جي ۽ هتي هر يو سي کي 5 لک رپيا پر منٿ به ملي ٿي ۽ ڊي ايم سي به آهي ۽ حديد ڪميٽي وارا به آهن معنيٰ اربون رپيا انهن کي فنڊ اچن ٿا پر هاڻي انهن کان ڪو پڇڻ وارو ڪو اهڙو ادارو هجي جو خدائي خوف ڪو رکڻ وارو هجي انهن کان اها ته پڇا ڪر ته اڪائونٽيبلٽي هوندي آهي هر شيء جي ته بابا توهان هي هيترا پارڪ آهن ۽ پارڪ جي حالت توهان ڏسو ٿا هتي پٿر پيا آهن ٻار ڪرڪيٽ به کيڏيندا آهن ڪو زخمي به ٿي ويندا آهن پر مجبورن انهن کي ٻيو ڪو الٽرنيٽ آهي ڪونه هتي. بهت هي زياده بڙا الميه هي هم مستقل اس پي آواز اٺاتي رهتي هين سوشل ميڊيا پي بي پريڪٽيڪلي پارڪون ڪي وزٽ بي ڪيي هوي هين اور يه نهين ڪي صرف پارڪ هين عمومي يه حال هي روڊون ڪا هر چيز ڪا مگر اگر اسپيسفڪ پارڪ ڪي بات ڪرين تو يه جو هماري يو سي هي جس يو سي مين هم کڙي هين يو سي فور اس ڪا جو آفس هي جس پارڪ مين وو آفس هي وو پارڪ بي تباھ حال هي تباھ حال سي مراد يه نهين هي ڪي گهاس نهين هي تباھ حال سي مراد يه هي ڪي گيٽ اکڙا هوا هي جاليان لوهي ڪي بيچ the هين جس مين يو سي ڪا آفس هي. يهان بهت پرابلم هوتي هي کيلني مين لگ بي جاتي هي ڪڀي ڪڀار يهان کيلتي هوئي يهان جهولي لگوائين. اور کوئي يهان حفاظت ڪي چيز نهين هي جهان هم کيلتي هين وهان گر جاتي هين هميشه آتي هين تو يهان کوئي حفاظت ڪي چيز بي نهين هي جس سي هم کيلين صحيح طرح ايڪ هي جهولا هي اس سي بي اتنا خراب هي ادھر سي ميري گر جاتي هين. ميري آپ سي درخواست هي ان بچو ڪي حوالي سي يهان گلشن حديد مين جهولي لگوا ڪي ديي جائين اور بچو ڪي ليي يهان کيلني ڪودني ڪا نظام صحيح ڪروايا جائي. جيترا به گلشن حديد جا پارڪ آهن سڀ تباهه لڳا پيا آهن ته سڀ کنڊرات لڳا پيا آهن توهان وڃو ته پارڪ ۾ جيڪو آهي ته ڪي ڪچرا اڇلائي ٿا وڃن پيا يا ڪي موالي ٽائپ ويٺا آهن ماڻهو اتي تقريبن حديد ۾ جيڪي آهن 20 کان 25 پارڪ آهن سڄا پارڪ تباهه لڳا پيا آهن انهن جي باقاعده ڪروڙين روپين جي بجيٽ اچي ٿي پئي اها خبر ناهي اها بجيٽ الائي ڪاڏي ٿي وڃي پئي. ڪئميرا مين منظور نوناري سان گڏ Waheed Murad Sial, K T news, Malir, Karachi.